درا بات شرپ چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، حالت جاگہ نشتے وش درا سلامت بات، امروز بہار بات، گم گڑتی مگندات۔ شرپنداں گوادر ءَ کہ ہپتمی کتاب مراگہ کہ بندات کنگ بوتہ 24 تا 27 ءَ، او مرچی آئی ءِ گڈی روچیں۔ ما اے کتاب بہا کنوکاں، پبلشرزاں جست کنیں کہ ادا وانگ ءِ تب و میل چونیں، بہا زوروک چونیں کہ آ کتاب بہا زرتگاں، جنی آدماں، کماشاں یا گونڈیں زاگاں۔ بیائے ما شمارا بریں ہمے پبلشرانی گوما یا ہما کہ کتاب بہا کنگاں اسٹالانی سرا گوں آہاں گپ و تران کنیں۔ بیائے گوما ہمراہداری بکنیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب سے پہلے تو مجھے خوشی ہے کہ میں یہاں پہلی بار آیا ہوں۔ اس سے پہلے میرے چھوٹے بھائی آتے رہے ہیں اور ان کے ساتھ آیا ہوں۔ ہمارا جو کاروبار ہے وہ ہے شاہ زیب انٹرپرائزز کے نام سے اردو بازار کراچی میں، اور چھوٹے بھائی وہاں پر تشریف فرما ہوتے ہیں، وہ بھی ساتھ ابھی میرے ہیں، عمر فاروق، اور میرا نام ہے بدر الغازی۔ میں اس فیلڈ میں، اس شعبے سے تقریباً 40 سال سے وابستہ ہوں۔ کتابوں کا ایک دور تو وہ ہوا کرتا تھا کہ جب کسی کو کتاب مل جائے تو قاری جو ہے، پڑھنے والا، وہ اتنا خوش ہوا کرتا تھا، اور اس میں پلس اس کو رعایت کے ساتھ کتاب مل جائے تو دوسرے روز اس کے ساتھ دو اور اچھے پڑھنے والے، حقیقی پڑھنے والے لوگ ہوا کرتے تھے۔ تو اس طرح سے وہ دیے سے دیا جلتا رہا اور کارواں چلتا رہا۔ بیچ میں تھوڑا سا یہ گیپ آیا ہے کتابوں میں، کچھ رجحان کم ہوا، کیونکہ یہ چینلز وغیرہ اور دیگر چیزیں جو آئی ہیں، جتنا مطلب میڈیا وغیرہ، تو اس کی وجہ سے رجحان پڑھنے کا لوگوں میں تھوڑا سا کم ہوا۔ لیکن اب یہ کووڈ کے بعد پھر سے اس میں ماشاءاللہ لوگوں میں رجحان میں اضافہ بھی ہوا ہے۔ اور گوادر کے حوالے سے میں آپ سے یہ کہوں گا کہ گوادر کے لوگ ماشاءاللہ اتنا اچھا دل اور اتنا اچھا مزاج رکھتے ہیں۔ سب سے پہلی بات تو بہت ہی پیار کرنے والے، اپنائیت والے اچھے لوگ ہیں۔ دوسرے یہ کہ یہاں بچہ بچہ جو ہے، میں دیکھتا ہوں کہ کتاب کے لیے، کتاب کے حصول میں شوق رکھتا ہے، پڑھنے میں شوق رکھتا ہے۔ میرے پاس ایک بچی 4 دن سے آ رہی ہے، جس دن میں آیا ہوں لگا بھی نہیں تھا، اس دن سے ہی میں اس کا شوق دیکھ رہا تھا کہ کتاب کے حصول میں اور پڑھنے میں اس کی دلچسپی بڑی بے قراری کی حد تک تھی۔ اور وہ کل میرے پاس جب آئی تو ماشاءاللہ وہ وردی یعنی یونیفارم میں تھی، تو میں بڑا خوش ہوا کہ میں نے کہا اچھی بات ہے۔ تو وہ مکمل میں نے ان سے بات چیت کی تو میں بتایا کہ میں کلاس 3 میں پڑھتا ہوں۔ مطلب یہ کہنے کا ہے کہ یہاں پہ لوگ کتاب کے قدردان زیادہ ہیں اور ان کو اگر ایسے مواقع مل جائیں، میں سمجھتا ہوں کہ گوادر میں لوگوں کے لیے اور بچوں کے لیے بک فیئر تو ہے ہی ہے، لیکن عید جیسا سما ہے۔ ہر شخص مطلب خوشی میں نہال ہے اور یہاں پہ ماشاءاللہ پڑھنے والے جوق در جوق آ بھی رہے ہیں اور ایسا مطلب مجمع، جمع غفیر شاید شاذ و نادر ہی دیکھنے کو ملتا ہے۔ ما اتکگیں کراچی ءَ چہ National Book Foundation, Government of Education ءِ طرفا چہ۔ ماشاءاللہ گوادر ءِ توکا اتکگیں، ما یہ چیز چارتگیں کافی ایجوکیشن ءِ طرف رجحان ہے اور ما اے نوجوان نسل میں کافی بہتر انداز میں یہ کتاباں چوائس کرتا اور خاص کر ایجوکیشن کے علاوہ اور ادبی شاعرین کے علاوہ میں کتاباں کافی پرچیز کرتگاں۔ تو مارا ایک کافی خوشی بو کہ ما کراچی چہ اتکگیں، ما وتی ایک ادارہ ءِ طرفا چہ کہ مئے مخلوق اے کتاباں چوائس کرتا اور آئندہ نسل ءِ واسطہ بہتری سوچ ایر کرتا۔ اور الحمدللہ ما باز خوش ایں اے چیز ءِ توکا کہ ما گوادر ءِ توکا مارا شر ریسپانس ملتا۔ باز ہی مئے کتاب تقریباً ما وتی کتاب ءِ نیم جو گاڑی لوڈ کرتا، آ نیم ءِ نیم شتگا۔ الحمدللہ باز شتگا ماشاءاللہ۔ ہر ٹاپک ءِ مئے کرا کتاب ہستیں، زاگانی ہستیں، مسترینانی اور مزن عمر ءِ بھی ہستیں۔ الحمدللہ باز بہتر بوتا۔ جو ہے نا، ہمارا ہر دفعہ کی طرح اس طرح بھی ایسا ہوا ہے کہ اس دفعہ بھی تو کتابیں ہماری سب سے زیادہ یہاں سیل ہوتی ہیں اور وہاں کراچی میں بھی آتے ہیں تو ہمارے زیادہ پڑھنے والے یہ بلوچ اسٹوڈنٹ ہیں وہاں پر، اور کوئٹہ میں بھی ہم جاتے ہیں، پورے جہاں بھی جاتے ہیں تو سب سے زیادہ پڑھنے والے جو ہے نا، یہ بلوچ اسٹوڈنٹ زیادہ پڑھتے ہیں، سب سے زیادہ۔ اس دفعہ کیسا تجربہ رہا ہے اس دفعہ بھی اچھا ہے۔ پچھلے سال کے؟ اچھا رہا ہے، پچھلی دفعہ سے اچھا ہے۔ اندازاً اوسطاً کتنی کتابیں بکی ہیں تقریباً آپ؟ سینکڑوں کے حساب سے، ہزاروں کے حساب سے؟ نہیں، سینکڑوں کے حساب سے بکی ہے، ہزاروں کے حساب سے تو نہیں۔ باز باز منتوار کہ تو منا موقع دات، باز وشی بیگیں۔ اچھا، مرچی بزاں کتب میلہ ہپتمی بہر ایں اور چارمی روچ ایں۔ اے کتب میلہ روچ پہ روچ وشتر بیان ایں، بلے اے رندی منا یک نزوری محسوس بیگیں، جو سر ناصر سہرابی غیر موجودگی ءَ کمو چو منا نزور محسوس بیگیں۔ آئی ءَ مارا باز یاد آیگیں کہ آ کمو ناوش ایں، پمشکا موجود نہ ایں۔ دگہ کتب میلہ وتی ہر وہدیگیں وڑا مختلفیں اسٹال برجایاں اور ادا آرٹسٹ ہم ہستاں، آرٹسٹانی اسٹال ہم ہستاں، یعنی کہ پسنی سنڈار۔ اور منی ادا، من بھی یک کسانیں آرٹسٹے آں، منی تعلق گوادر ایں۔ جو منی آرٹ ایں، یعنی کہ من بنائیناں دستکاری استیں لانچ آں، تئی مختلف ڈیزائن لانچ ما بنائینیں، ایشاں جوڑ کنیں، ہر جگہ پروگرام وغیرہ بیت مارا انوائٹ کننت، گڑا ما وتی اودے اسٹال ءَ جنیں۔ بلے ایشی ءَ علاوہ، لانچ ءَ علاوہ دگہ ہم ما چیز بنائینیں، یعنی کہ کی چین وغیرہ۔ اور اگر مردم کائیں مئے کرا دگہ چیزانی ہم آرڈر کناں دارے سر جو بنائینیں ما، آیاں ہم ما بنائینیں۔ اور مئے اسٹال ہم شر ایں، الحمدللہ مردم آیگیں، چیزاں دوست کنگا، پسند کنگا، مارا ہم باز وشی بیگیں۔ اور مردم تعداد بھی شر ایں، ساریگیں وڑا مردم اے روچانی انتظار کننت۔ دیر دیرا چہ پورے بلوچستان ءَ چہ مردم کاینت، مارا باز وشی بیگیں۔ علیکم، منی نام رازق فتح ایں، ما علم ادب پبلشر کراچی ءَ چہ تعلق داراں۔ اور اے چکرا بک اسٹال کہ مئے لگتا چار روچے بوتا اور ادا کہ ہرچ کتابے کہ زیادہ تر بوتا، یک روچے خاص کر فیمیلانی بوتا، آ روچا بھی سک رش بوتا اور کتاب شریں وڑیا شتگاں۔ اور شاعری کی بھی کتاب شتا، ادبی بھی کتاب شتا اور زیادہ تر کتاب تاریخ ءِ ہوں حوالہ کتاب شتن ہوتے ہیں۔ مہربانی۔ من خدا بخش البدر بک اسٹال ءَ چی۔ کتب میلہ جب تک اسٹارٹ ہے، ما شروعات ءَ چی آئی ءِ حصہ ایں۔ ما ہرچ کتب میلہ وتی اسٹال جتا۔ کتاب اے رندی باز شر ایں اور لیڈیزاں بھی زرتا اور مردین بھی زیرگیں۔ افسانہ، ناول وغیرہ، سفرنامہ، ہرچ وڑیں کتاب زیرگیں مردم۔ سر، منی نام فہیم احمد بادینی۔ من شہ کوئٹہ اتکا، شہ کوئٹہ زند اکیڈمی نیمگا، زند اکیڈمی ءِ یار جان بادینی نیمگا من اتکا۔ اور ہر چنکا کہ درست مئے کلیکشن انت، اے کلیکشن مئے بلوچی کلیکشن انت اور تقریباً میجورٹی انچیں کتاباں کہ مئے جند شاں پبلش کرتا۔ اور گوادر ءَ کہ استے بک فیئر ءَ کہ استے رسپانس مخلوق ءِ، گوادر والاں رسپانس کافی جوان بوتا، from the very first day response کافی جوان بوتا مخلوق ءِ، مطلب کتابانی سیلز وغیرہ جوان بوتا، کتاباں گندگ، ایشان وانگ، اے چیئے رجحان ما دیستہ کافی وش ہم بوتا گوادر ءِ تہا۔ اور مطلب ہمیں۔